بسم اللہ الرحمن الرحیم۔ مورخہ 25 اکتوبر 2020 آ اے پی ڈی ایم نا ہرا جلسہ کہ بلوچستان اور کوئٹہ ٹی مننگ اٹے، ہمو اپوزیشن نا اسہ تاریخی ءُ جلسہ اس مروئے۔ اور دا وخت آ کہ ارے اے پی ڈی ایم اور دا ملک ئنا اپوزیشن نا ہمو طاقت جوڑ ءِ کہ اوٹی کنا خیال پائے سوائے تحریک انصاف آن پاکستان نا کل پارٹیک ہم شامل ءُ۔ اور بلوچستان نا تاریخ نا کہ ہرا جلسہ عام ءِ، ای بلوچستان نیشنل پارٹی نا ورکر آتیان، سنگت آتیان، کارکن آتیان کل آن ہندا خواست کیوہ کہ دا تاریخی انگا جلسہ عام اٹی بھلا بھلا پارٹیک بننگ اٹو اور بلوچستان نا ہرا کہ بھلا پارٹیک ءُ، بلوچستان نیشنل پارٹی، جمعیت علماء اسلام، پشتونخوا ملی عوامی پارٹی، عوامی نیشنل پارٹی، پاکستان پیپلز پارٹی، تو اسہ تاریخی انگا جلسہ عام نا سلسلہ ٹی کنے امید ءِ کہ بلوچستان نیشنل پارٹی نا کہ ہرا کردار مسنے کوئٹہ ٹی اور ہرا تاریخی انگا جلسہ غاتے کرینے، اسہ وار ولدا ہمو تاریخ ءِ دہرائفک اور بلوچستان نیشنل پارٹی نا ورکر آک کرے دا تاریخی انگا جلسہ عام اٹی کرے تینا بھلو بشخ اس شارہ اور انشاءاللہ تاریخی طور اٹ داتے کامیاب کینہ۔ بھاز مہربانی۔